ڳالهه جو ڳالهوڙو نه ڪجي. اهو هڪ سنڌي پهاڪو آ. جئي جهوليلال، مان مايا وسنداڻي اڄ توهان کي ان سنڌي پهاڪي جو مطلب ٻڌائي رهي آهيان. ڳالهه جو ڳالهوڙو نه ڪجي. ان جو مطلب آهي تر ڳالهه کي وڌائي ڪري نه چئجي يا غلط مطلب نه کڻجي. ڳالهه جو ڳالهوڙو نه ڪجي، ان کي ئي هنديء ۾ چيو ويندو آهي رائيء جو پهاڙ ٺاهڻ ۽ انگريزيء ۾ چئبو آهي Stop trying to make a mountain out of molehill مطلب رائيء جو پهاڙ نه ٺاهجي، ڳالهه جو ڳالهوڙو نه ڪجي. هاڻي پاڻ زندگيء ۾ ان ڳالهه کي پاڻ به محسوس ڪيو آهي ڪي گهڻئي ماڻهو اهڙا هوندا آهن جيڪي تر ڳالهه جو ئي وڌاء ڪري ڇڏيندا آهن، بحث بازي ڪندا آهن يا وڌائي ڪري اچي ڪري ٻڌائيندا آهن. وڌائي وڌائي ڪري اهي ڳالهه جو ڳالهوڙو ڪري ڇڏيندا آهن. ته اهڙن حالتن کي ظاهر ڪرڻ لاء هي پهاڪو ٺهيو آهي. ڳالهه جو ڳالهوڙو نه ڪجي. اهو هنديء ۾ ۽ انگريزيء ۾ ڪنهن مون کي سجهاء ڏنو ته ان جي سمنارٿڪ پهاڪو هجيو ته ضرور چئو ته جيئن نئين ٽهي ان پهاڪن ۾ وڌيڪ دلچسپي وٺي. مان سمجهان ٿي توهان کي اهو پهاڪو سمجهه ۾ اچي ويو هوندو. جئي جهوليلال. وڌائي وڌائي ڪري اهي ڳالهه جو ڳالهوڙو ڪري ڇڏيندا آهن ته اهڙن حالتن کي ظاهر ڪرڻ لاء دلچسپي وٺي. مان سمجهان ٿي توهان کي اهو پهاڪو سمجهه ۾ اچي ويو هوندو. جئي جهوليلال.